ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تقاطعتلتي مدبات فنقل إيري ميديا كمي تمسيو نلو معربي شدشت مقابيت بكالاي تحست مدبات قريبا لخو نمكتالكم بخبري عدم سنة مكتال كبرى تقاطعتلتي باتي قدامين ريا قداس زعبا إيرتلا هجرنا بنقاط مرقتيان بوليسيان نزت فتيرو زركب زلو حادقين علماء وكنتات زوجت هجر مقانا كلاتنا إيرتلاويان نفلدو أبز تفلالي أقاطاميتات إذن حج حاوز زنبن زلو هاجرات ما كلاي بمرا بمنقد مرقب تاتنا بيلن نا إسرائيل واتهادراو معسكر أبدسيتات دهلاك نا إيرترا يركبالو حلوف تعليفون أب إيرترا اتزنوح انبا سيرا إسرائيل سرعة مكالاق لميسايلاتن متعناتني راداراتنا اللوانا تبالون نمعبرسب علمن نهزب علمن جيغا حبريتا كبا تسمع نيران بتماساسالي مرقب تاتنا إسرائيل نساتبون كابتن هاجرات مبراق زركب هاجرات بزيفله إيران واتهادراو معسكر أب إيرترا كنجلوات ارتابات كسرحة نزبن منقسن إيرترا وغساطات كغربا بترقاقم اوانات تراين نيران منقسي إيرترا بمنقدي منيستر زينابيلو نتز قرب زنبرة كمزا عينت جيغا حاسوتن بيلا بيلون نطور ملاشي زهم نيرو أب إيرترا نايزخون التخون هاجر واتهادراوي معسكرات يلن إيرترا بحجون نزخون التخون هاجر واتهادراو معسكرات كمزا يتفكريو نطور بوليسي نايزبن منقسن إيرترا نمحبرسب علم زفلت نيرو هاجرات ما كلاي مبراق حجي بميسايلاتن دروناتن حاولنا جنبن زركب زلو مريتن مع عندر إسرائيل أمريكان كخون سلزفكرا أبكم زحرقاتات وديقن يركب اللوا أحزاب نايجن هاجرات نا أمريكا يقول نا إسرائيل نا كالوت واتهادراو معسكرات أمريتهم دركب زلو بوت نخوته أنتار منقسم تغاموتات كايدو جميرهم يركب لو أبزز على فك إني أدرانايو ناي بحرين كنتات مرأيانا زكوين يزركب منقسي إرتراغن ناتز موت أزنبرك كم زعينة تساويتات طلباتن ملوك بملوك بمنتاك زخونة تخون هاجر أمريتو واتهادراو معسكرات كدكون سلازيف كده إذا تغسيتو زركب زلو حدقن يوكينات ناب إرترانا قتو نخيمت منقسي إرترا مريح قدان تران تساويتيو أب إرترانا زركب زلو منقسي أرحي قزحات سبن استراتيجيكاو منقسي كم زلنا كابز نقراتيقا كتفلتن كتردان تخل إيرترانا سالات أورين نغاتن بوليسيا نتاب عالم أقاتي مزركب زلو حادقن يوكنتات بخمز عينت منقديا كاب مريتا أرحيقاتو تركب أقنع حزبن منقسن إيرترا بفلايكا مريحنة شعبيا كورا تقاطعتلتي نابتي كالاي نوريا قداس زعبا مس نسجر بغطتا مسكونتات إثيوبيان مكل خال نايتا هاجرن زيت تحاز خوينو كان مكل خال سرعت بلتقنا سولي خوتي زركب زلو حبريتا يملكتو كم زلو أبز حلفة شدشت وارح تراي 4 كلتين حزاكل سراويت فدرال من إثيوبيا كم زخبللن أسراتو كم زتفن أبز حبريتا تتقيسو يركب كم زلو مرغبتات نا إثيوبيا عبيت رستات مهاب لوم زيناتات سرحلو ويعلن يركب الله إذا 4 كلتين سراويت فدرال نا من إثيوبيا زبزح ناب سدرابيتون عدتاتون زترفقا نافانو جنبار حرنوت أورمو سراويت تجراي إيدو كم زهابن مسؤوم كم زتسلفنيو أبز حبريتاتات تقليتون تدغيسون زركب زلو إزقا نمكلقال سرعات بلتقنا حركاتي عبيت حركاتاتن بدوتاتن كوين يركب سرعات بلتقنا واتهادراوين أزستون بزيكاتي أبكللات أمحران أورمون أقاتيمون زركب زلو كم زعينت عبيتي حركاتات مخبلال نايت سراويتون نمكلقال نايت هاجر النغانيق وزركب زلو قداتيو أبزز حلفة كنيات فانوز مارخو لعلواي واتهادراو أزازي ناي سرعات بلتقنا مكلقال نايت هاجر لعلوت واتهادراوين جنرالات بمخبلال نايت سراويت تباساچوم نزو خبلل سراويت كام نغلب اتنت سراويت زخون قلب درونات مجزاء يحيش كساب مبال بتيحم يركب كم زلو نمراقبتات كل الامحرة نعين مسكرنوت هيب نيرو ازلوم تزرقح زركب زلو كم زعين التبتاب كساب كندي نمكلقال سرعات بلتقنان منقست نايت هاجرن مولو بمولو اواتير ومن اب عقد صبت يتيوم يركب كم زليخا كابزو قدات كتردات غل قلقل واتهادراوين أزستي ناي سرعات بلتقنان منقستي نايت هاجرن
ኣብ ምክልኻል ናይቲ ሃገር ምስ ሻዕብያን ካልኦት ሓይልታትን ተሓባቢሮም ዝሰርሑ እቲ ሰራዊት ንኽኽብለል ዝገብሩ ኣካላት ኣለዉ ኣብ ልዕሊኦም መርመራታት ክካየድ ኣለዎ ዝብል ካልእ ፃውዒታት የቕርቡ ከም ዘለውን ኣብ ምክልኻል ናይቲ ሃገርን ላዕለዎት ኣዘዝትን መርመራ ተጀሚሩ ይርከብ ምህላውን ሓደ ካብቲ ምዝሓበሬታ ወፂን ተዘርጊሑን ዝርከብ ዘሎ እዩ እዚ ኸኣ ምክልኻል ናይ ስርዓት ብልፅግና ክሳብ ክንደይ ኣብ ቀራና መንገዲ ወዲቑ ከም ዘሎ ዓበይቲ ምስክርነት ኮይኑ ይርከብ ካብ ዜናታት ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ከይወፀና ኣብ ዶባት ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ምስ ክልል ትግራይ ኣብ ዘዋስን ተፀጊዑ ዝነበረ ሰራዊት ፌደራል ሎሚ ተወሳኺ ክፍላተ ሰራዊት ናብ ክልል ኣምሓራ ክምለሳ ከም ዝወዓላ ዜናታት ወፂኦም ተዘርጊሕን ይርከብ ስርዓት ብልፅግና ንምልሻታትን ፖሊስን ገዲፍዎ ዝወፀ ቦታታት ኣብ ክልል ኣምሓራን ኦሮሞን ብፋኖን ግንባር ሓርነት ኦሮሞን ሙሉእ ብምሉእ ኣብ ትሕቲ ቁፅጥር ይኣቱ ስለ ዘሎ እቲ ሰራዊት ኣብ ዶባት ኤርትራን ኢትዮጵያን ምስ ክልል ትግራይ ዘዋስን ከሎ ኣዲስ ኣበባ ኣብ ትሕቲ ዞም ዕጡቓት ከይትወድቕ ስርዓት ብልፅግናን ምክልኻል ናይቲ ሃገርን ካብ ዘለዎም ሻቕለት እዮም ነዚ ሰራዊት ንድሕሪት እናመለስዎ ዝርከቦ ብልፅግና ብከምዚ ዓይነት ወፍሪ ናብ ዶባት ኤርትራን ኢትዮጵያን ክልል ትግራይን ተፀጊዑ ሕጂ ኸ ብከምዚ ዓይነት መንገዲ ንድሕሪት እናተመልሰ ይርከብ ነገረ ብልፅግናን ምክልኻል ናይቲ ሃገርን ነዚ ዝመስል እቲ ሃገር ኣብ ቀራናን ሓደገኛን መንገዲ ተወጢሓ ትርከብ ክቡራት ተኸታተልቲ ናብ ሳልሳይ ንሪኦ ኣገዳሲ ዛዕባ ምስ እንሰገር ኩናት ቀፂሉ ውዒሉ ይርከብ ኣሎ ኣብዚ ሎሚ ክካየድ ውዒሉ ዝርከብ ዘሎ ኩናት ነፋሪት ኩናት ኣሜሪካ ኣብ ሰማያት ኩዌት ተሃሪማ ወዲቓ ትርከብ ኣላ እዚ ኸ ኩናት ካብ ዝጅመር ኣሜሪካ ሻድሸይቲ ምዕብልቲ ዘመናዊት ነፋሪት ተሃሪማታን ተሓምሽሻታን ትርከብ ኣላ እዚ ኸ ንመንግስቲ ኣሜሪካን ዶናልድ ትራምፕን ሓደ ካብቲ ሎሚ ኣጋጢሞም ዝርከብ ዘሎ ዓበይቲ ስዕረትን ውርደትን ኮይኑ ይርከብ ካብ ኩነታት ናይዚ ኩናት ከይወፀና ነፈርቲ ኩናት እስራኤልን ኣሜሪካን ንመሳለጥያ ባለስቲክ ሚሳይል ናይ ኢራን ሎሚ ከቢድ ዕንወት ከም ዝፈፀማ ብቪድዮታት ኣሰኔን ሓበሬታታት ዘርጊሐን ይርከብ ኣለዋ እዚ መሳለጥያ ባለስቲክ ሚሳይል ናይ ኢራን ኣብ ትሕቲ መሬት ተደኪኑ ከም ዝፀንሐየን ብዘን መራኸቢታት ፀብፃባት ሒዘን እናወፃ ዝርከባ ዘለዋ ኣሜሪካን እስራኤልን ኣብ ማእከላይ ምብራቅ ዝርከባ ዘለዋ ሃገራትን ብባለስቲክ ሚሳይላትን ድሮናትን ናይ ኢራን ተናዊፀንን ዝርከባ ዘለዋ እስራኤልን ኣሜሪካን ሎሚ ነዚ ባለስቲክ ሚሳይል ሙሉእ ብምሉእ ከም ዝደምሰሶ እቲ ናብ እስራኤልን ማእከላይ ምብራቅን ዝመፅእ ሓደጋታት ብመጠኑ ክጎደል ከም ዝኾነውን ኣብዚ ሓበሬተን ጠቒሰን ነይረን ኢራን ግን ክሳብ ሕጂ እቲ ናብ እስራኤልን ማእከላይ ምብራቅን ካልእ ወተሃደራዊ ማዓስከራት ናይ ኣሜሪካ ተካይዶ ዘላ ደብዳባት ቀፂላትያ ትርከብ ዘላ ላዕለዋይ ወተሃደራዊ ኣዛዚ ናይ ኢራን ኣሜሪካን እስራኤልን ስርዓተ መከላኸሊ ሚሳይልን ካብ ተተኮሲ እናወሓደ ወይ ከዓ እናሓፀሮ ይኸይድ ስለ ዘሎ ኢራን ኣብ ቀረባ መዓልታት ኣብ ልዕሊ ዘን ሃገራት ደብዳባት ምክያድ ዓበይቲ ዕንወታት ክትፍፅም ምዃና መብፃዕቲ ይርከብ ኣሎ ኣሜሪካን እስራኤልን ስርዓተ መከላኸሊ ሚሳይልን ተተኳስ እናወሓዶ ይኸይድ ከም ዘሎ ሓደ ካብቲ ንሰብ ስልጣን ናይ ዘን ሃገራት ሻቕሎት ፈጢሩሎም ዝርከብ ዘሎ ጉዳይ እዩ ንሱ ስለ ዝኾነ ኣብ ደቡብ ኮርያ ዝርከብ ስርዓተ መከላኸሊ ሚሳይል ናብ እስራኤልን ማእከላይ ምብራቅን ንምምፅኡ ኣብ ሸበድበድን ሃታሃታን ተኣትዩ ዝርከብ ዘሎ ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሜድያ እዚ ኩነታት ገለ ካብቲ ሎሚ ተኸሲቱ ዝርከብ ዘሎ ዓበይቲ ምዕባለታት ናይዚ ኩናት ኮይኑ ዝርከብ እዚ ኩናት ቀፂሉ ይርከብ ኣብ ማእከላይ ምብራቅ ዝርከባ ዘሎ ሃገራት ከዓ ኣብ ዓበይቲ ሓደጋታት ወዲቐን ይርከባ ክቡራት ተኸታተልቲ ናብ ትራብዓይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰገር ምዛገስረት ሃገር ኢትዮጵያ ዝተተሓዘ ኮይኑ ኣብ ሙሉእ ኢትዮጵያ ሕፅረት ነዳዲ ኣጋጢሙ ይርከብ ከም ዘሎ መጓዓዝያ ከዓ ለሚሱ ከም ዘሎ ካብቲ ሃገር ሓበሬታታት እናወፅአ ይርከብ ኣሎ ኣንጻር መንግስቲ ናይቲ ሃገር እውን ዝተፈላለዩ ምስ መጓዓዝያ ዝተተሓዙ ትካላት መረር እናስምዑ ይርከብ ኣለው ስርዓት ብልፅግና ኣብዚ ዝሓለፈ 6 ወርሕ ምስ ባንክ ዓለምን ዓለማዊ ማዕከን ገንዘብን ብዘካየዶ ስምምዓት መሰረት ነታ ኣብቲ ሃገር ዘካየዱ ዝነበረ ድጎማ ናይ ነዳዲ ደው ከብለን እዘን ዓለማዊ ትካላት ንስርዓት ብልፅግና መምርሒታት ሂቦሞ ነይሮም ብልፅግና ነቲ ዝሃቦ መምርሒታት ኣብ ባይታ ከተግብሮም ጀመረ ኣብቲ ሃገር ዋጋታት ነዳዲ ንሰማይ ክዓርግን ሕፅረት ነዳዲ ከጋጥም ክኢሉ ይርከብ ኣሎ ብፍላይ ኣብ ከተማ ኣዲስ ኣበባ መጓዓዝያ ሙሉእ ብምሉእ ደው ኢሉ ይርከብ ከም ዘሎ ህዝቢ ከዓ ኣብ መረራ ኣትዩ ከም ዘሎ
መራኺብታት ናይቲ ሃገር ክሳብተን ምስራዓት ብልጽግና ምድንጋጽ ዘለውን ጸብጻባት እናሰርሓሉ ይርከባ ኣለዋ ነገረ ኢትዮጵያ መወዳእታ ዝበሃል የብሉን ስርዓት ብልጽግና ጎደናታት አዲስ አበባ ዘብለጭልጭ ቀይሩ ንህዝብታት ዓለም ንምድንጋር ዝኸዶ ድራማታት ሕጂ እናተቐሽዐ ይርከብ ኣሎ እዚ ብቲ ሃገር ኣጋጢሙ ዝርከብ ዘሎ ሕፅረት ነዳድን ዋጋ ናሃር ዋጋታትን ምዝ ተቐሲቱ ዝርከብ ዘሎ ዓለማዊ ኩነታት بقليل كفتاع زخيل أيكونن حزب إثيوبيا أنتار سرعة بلتقنا ناب قرناتات نايت هاجر وجهه نادي سرعة نات منجست الملاي اتزلوا انقا مراجعات مخانو كم بعد جوهر محمدن كانوا تلوت بوليتيكينياتات نايتيوبيا حزب إثيوبيا زغروا لزلوا توعيتاتيو كبرات غاداتلتي فانكل إيرميريا للو ما داليز نبركو كالاي تعزت مدبات ازغت كاتاتلو تنحكمي زمسل نيرو صباح بكال مدبات كساب الرغب سلام وسناي أبزلخمو بروخم شدكريم فانكل إيري ميديا